السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، امید کرینداں کہ سارے دوست بھرا، سارے احباب بالکل ٹھیک ہوسن۔ تاں جی دوستو، اڄ تہاݙے واسطے ہک نویں میں ویڈیو گھن کے آیاں، نویں کہاݨی گھن کے آیاں۔ تاں دوستو، میݙا مقصد جیڑھا ہے، او کوئی قتل و غارت دیاں کہاݨیاں سݨاوݨا نہیں ہوندا۔ دوستو، میݙا مقصد اے ہے کہ اوندی ریزن کوں ݙیکھو، اوندی وجہ کوں ݙیکھو کہ اے قتل و غارت کیوں تھیندی پئی ہے، جیڑھی کہ نہیں تھیوݨی چاہیدی۔ چھوٹیاں چھوٹیاں ڳالھیں پتہ نہیں کتنے بندیاں دی جان گھن ویندیاں ہن۔ وجہ کے ہے؟ عدم برداشت۔ اے چار پنج ݙیہاڑے پہلے تساں ݙٹھا ہوسی، سوکڑ دا ہک بندہ تاریخ بھگتاوݨ آیا ودا ہئی، بلال ناں ہے، تونسے شریف وچ کلمہ چوک کول اس کوں قتل کر ݙتا ڳیا۔ ویڈیو وی تساں ݙٹھی ہوسی، سی سی ٹی وی دی ہے۔ تاں دوستو، اے قتل تھیا کیوں ہئی؟ اس دی اصل وجہ کیا ہئی؟ ایندا محرکات کیا ہن؟ میں اڄ تساں دوستاں نال او شیئر کرݨا چاہنداں بھئی اصل مسئلہ کیا ہئی۔ تاں دوستو، اصل مسئلہ اے ہئی کہ جیڑھا اے بلال قتل تھئے، سوکڑ دا رہوݨ والا ہئی، ممداݨی قوم نال اس دا تعلق ہئی۔ تے جیڑھے مارݨ والے ہن، او وی سوکڑ دے رہوݨ والے ہن، ݙوہیں ہمسائے ہن۔ اے جیڑھا بلال ہئی، اے ریٹائرڈ فوجی ہئی۔ اصل تنازعہ جیڑھا انہاں دا ہئی، او ایویں کبوتراں توں، ایویں چھوٹی موٹی جیویں توں توں میں میں تھیندی، ایویں جیڑھا ہے نا ہئی۔ ݙوجھے منڈی گروپ نال، او منڈی گروپ مشہور ہے۔ منڈی گروپ اپݨے اس سوکڑ دے علاقے دے وچ تھوڑے بدمعاشڑے ہن، جرائم پیشہ لوگ ہن۔ ہݨ جیڑھا انہاں دا جمعہ ودا ہے، اشتہاری وی تھیا ودا ہے، جمعہ منڈی، تاں اس دا کم کیڑھا؟ ناجائز اسلحے دا کم او کریندے، منشیات دا کم او کریندے۔ تاں دوستو، انہاں دا کبوتر بازی توں تھوڑا جتنا جیڑھا رولا چلدا ودا ہئی نا، عید دا ݙیہاڑا ہئی، اے اڄ توں 9 سال پہلے دی ڳالھ ہے۔ عید دا ݙیہاڑا ہئی، اس بلال دا ہک پتر ہے سہیل عرف شاکر۔ او عید دے ݙیہاڑ چٹے کپڑے پا کے تے ٻاہر آئے، انہاں دا اوندے نال رولا بݨ ویندا ہے۔ اس کوں اے زخمی کریندن چھریاں نال، تے او کلپ جیڑھے ہتھاں تے پنجے پویندن، پنجے مریندن اس کوں، او زخمی تھی ویندا ہے۔ او جیڑھا زخمی تھی کے، لہو لہان تھی کے، چٹے کپڑے اوندے جیڑھے خون و خون ہوندے نے، گھر ویندا ہے، سارے رووݨ پٹݨ لڳ ویندن۔ جیڑھے بلال ݙیہدا ہے نا، اوندے کول برداشت نہیں تھیندا۔ بندوق چیندا ہے، طیش دے وچ آ کے او انہاں جنہاں مارا ہے نا، انہاں دا ہک بھرا ہے سلطان، او اوکوں فائر مار ݙیندا ہے۔ ہݨ اے فائر اوکوں لڳا کیوں؟ اے تہاکوں میں تفصیل ݙساں چا۔ تفصیل ایندی اے ہے کہ کبوتر بازی توں تے رولا انہاں دا چلدا ودا ہئی، توں توں میں میں تھئی ودی ہئی۔ اور جیڑھا بلال دا گھر ہئی نا، بجلی دے کھمبے اوندے کول تھوڑا دور ہے۔ او کیا کریندا ہئی، اپݨی تار جیڑھی لیندا ہئی نا، اے منڈی جیڑھے ہن، اے آ کے اوندی تار کوں کپ گھندے ہن۔ 8000، 9000 دی تار کپی ویندی۔ جیڑھلے بجلی ونڄے ہا، او آنوں آ کے تار کپ گھندے ہن۔ انہاں دا جیڑھا تنازعہ چلدا ودا ہئی، او اسے تار دا چلدا ودا ہئی۔ وت علاقے دے جیڑھا مقامی سردار ہئی، اوندے کول اے معاملہ آ ڳیا۔ تاں اوں منڈیاں دے اتے ݙنڈ رکھا ہئی کہ یا تاں 9000 روپیہ ݙیو تے یا انہاں کوں تار گھن ݙیو۔ اور انہاں آکھا، ٹھیک ہے جی، اساں ہک تار گھن ݙیسوں تے یا انہاں کوں 9000 روپیہ ݙیسوں، جیڑھا انہاں نہیں ݙتا۔ اصل رولا انہاں دا اے چلدا ودا ہئی۔ وت کے تھیا کہ لقمان ہونی دا بھرا جیڑھا ہے، لقمان تے رمضان دا بھرا سلطان، او قتل تھی ڳیا۔ اے وت موقع دے اتوں فرار تھی ڳیا بلال۔ لڳا ویندا ہے۔ پوترے دا شاکر ہسپتال ہی زخمی ہئی، ایف I R اوندے تے وی ہئی، تاں او آ کے تے اس کوں پولیس گرفتار کر گھندی۔ او گرفتار رہندا۔ اے بڑے عرصے توں علاقے چھوڑ ݙتا ہئی۔ ایں کیوں چھوڑ ݙتا ہئی؟ جو منڈھی وت اس دے گھر آ کے ایندے مکان ڈھہا ݙتیاں نے، چھتاں ہی پٹ کے گھن ڳئے، گھر دیاں اٹاں تک پٹ کے گھن ڳئے۔ بلال دے والدین کوں انہاں مارا کٹا، زد و کوب کیتا۔ اے وت اتھوں بلوچستان لڳا ڳیا ہئی۔ پرائیویٹ سیکورٹی گارڈ رہیے، 9000 روپے دی تنخواہ ہوندی ہئی۔ بڑا عرصہ رہیے، اتھوں وت ہݨ اے آئے ودا ہئی، فیس کریندا پیا اس کیس کوں۔ تاریخ بھگتا کے آئے، منڈھی ایندی انتظار اچ ہے۔ ݙوہیں بھرا رمضان ہی تے لقمان ہی۔ رمضان موٹر سائیکل ہے انہاں کول، 125 بلیک کلر دا موٹر سائیکل، تے انہاں اوں روکے، لقمان تلے لتھے، اوندے کول پسٹل ہئی۔ ست فائر اوں مارن ایکوں، ست فائر۔ بہرحال موقع تے فوت تھی ڳئے شودا۔ اللہ پاک اوکوں غریق رحمت کرے، اللہ پاک اوندیاں مشکلاں آسان فرماوے۔ ہݨ وت مزے دی ڳالھ اے ݙیکھو کہ منڈھیاں دی ضمانت قبل از گرفتاری، بیل بیفور اریسٹ ہی تھی ڳئی ہے۔ رمضان تاں پیش تھیے، اوں اپݨی ضمانت قبل از گرفتاری کرائی ہے، تے لقمان تاں پیش ہی نہیں تھیا۔ اوندی جاہ تے کوئی ٻیا بندہ پیش کر کے انہاں ضمانت ہی کرا گھدی۔ تو دوستو، اے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں ہوندیاں ہن، عدم برداشت ہے۔ اگر اساں برداشت دا تھوڑا ہک مظاہرہ کروں تے قتل و غارت نہ تھیوے۔ تو دوستو، اے وستی سوکڑ دا حال ہئی۔ پہلے وی سوکڑ لہو لہان کئی دفعہ ہو چکا ہے۔ انشاءاللہ تہاکوں او وت سانحہ سوکڑ تے میں ہک علیحدہ ویڈیو بݨیساں۔ تے اپݨے بھرا ملک حمید کوں اجازت ݙیو۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔